وڄي پئي الائي ڪاٿي ٿي وڄي پئي پنهنجي فون. اڙي پلو ۾ ٻڌل آ ڏسو مائي بغل ۾ ڇورا شهر ۾ ڍنڍورا هي پنهنجي پلو ۾ ٻڌي پئي آ فون مان واري ڳوليندي ٿي اچانس ٻاهر. هي ڏسو ٿا پيا ڇا ڪيان ماڻهو وٽ پئسو پائي هوندو آ ته ماڻهو جيڪو آ سو هن ۾ ٻڌندو آ. هي ته ديدي ڊوزر انهي به مانکي رت ڪيو آ قرآن تي جڏهن ڏس مانکي ڪال ڪندي. ها هلو ديدي ڊوزر خوش لڳي پئي آ. ها ٽيٽو ها ٻيو ٻڌاء خوش لڳي پئي آ صفا ائين معنيٰ موج مستين ۾. ها ڍيٻري جو حوال ڏي مان ڍيٻري کي ڏکيو ته نٿي ڪرين ڪٽڪو ڪڍنديس مان ٻڌايان ٿي مانجي سورن جي سنگتياڻي ٿي خوش لڳي پئي آ ڍيٻري الله جي امان ۾ هوندي مان ته دعائون ٿي ڪيانس پئي الله جيڪو آ سو پنهنجي امان ۾ رکندس الله وڏو نصيب ڀلو ڪندس مانجي وري توکي قرآن پڄي ڇا ٿيو مائي تون ته جڏهن مانکي ڪال ڪندينء ته تنهنجو اهو ڀنڊي کٽندو ئي نه ته هي مان سان شيعو هو شيعو قرآن کي مڃ مائي تون به ٿورو هاڻي وري ڏندن جو مسئلو شي پيو ٿي لکو لعنت ٿي ڏندن ۾ الله جو نه مانکي ٻڌاء توکي ڪڏهن چمڙي ۾ مسئلو آ ڪڏهن وارن جو مسئلو ٿي ڪڏهن اکين جو مسئلو ٿي اڄ وري ڏندن ۾ مسئلو دادر چڱڙو ٻڌايان اعتبار وارو مان وٺندي آهيان ڊاڪٽر کان ڊاڪٽر علي محمد راهوجو ناهي جيڪو اهو ليڊيز جيل جي اڳيون ٿي ها لاڙڪاڻي ۾ ٻيو ڪاٿي لاڙڪاڻي جون آئون ته لاڙڪاڻي جي ڳالهه ڪنديسانء نه مان توکي ڪراچي ته ڪونه منجهندس مائي نه ڪراچي ۾ به آهن سٺا داڪدر اها ڳالهه نٿي ڪيان پئي پر شاهي جو هتي وري پنهنجو آهي نه ڀرسان آهي ته وري معنيٰ ڏاڍو سٺو ٿي معنيٰ مان ٻڌايان ٿي مان پاڻ جيڪو آهي بريسا هڻايون نه اهي ها بريسا هڻايون ڏندن جي صفائي دفائي ڪرائيندي آهيان انهي کان ها سٺو ٿي ڪانٽيڪٽ ڏيانء ڪانٽيڪٽ چڱو مان توکي ڏيان ٿي پئي ڊسڪرپشن ۾ ها انهي سان ڳالهاء توکي سٺو علاج ڪندئي وري مانجو نالو وٺنديس ته مان جيڪو آهي توکي رعايت ٻيايت به ڪندئي ها ٽينشن نه وٺ ديدي تنهنجو داغدر علي راهوجو ويٺو آ ني تون شڙي ڪلينڪ تي هڪ دفعو وينديس پاڻ تون مان کي دعائون ڪندينء ها هي وڏو داغدر آ مان مانجي ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر هي ڪو هو عطائي ڊاڪٽر ٿورو ئي آ ها هي ته هي وڏا هن سسٽم آهن هن وٽ هي ته ان ۾ جيڪو آ پاڻ به ڏند به نوان هڻي ٿو. ان ڏينهن مان وئي مانس نه ويٺي هيم ڀرسان ويٺي هجان ته هڪڙي ڇوڪري هجي ڏند ئي ويچاري کي نه هجن جواڻ جماڻ ڇوڪري ايڏي سهڻي جو چوندي ته پري جو ٻچو آ پر ڏند نه هئس الله سو ها نه انهي کي ڏند هنيائين مان جو ٽئين چڪر وئي مانس جڏهن ڏيکارڻ اها بريسا وغيره ته مان ڏسان ڇوڪري سهڻي کلندي ٿي وتي پئي بس ادي مان چيو سائنس ترقي ڪري وئي آ. ها ها نه نه پوء تون وڃجانئس مان جو سلام ڏجانئس تون پاڻ توسان جيڪو آ سو اڙي اهو ايڏو ڀلو داغدر آ مان توکي ٻڌايان ٿي نه تون مانجي ڳالهه تي يقين ئي ڇا ڪانه ٿي ڪرين پئي ها صحيح آ صحيح آ چڱو ڀيڻ ڍيٻري جي پارت ٿي منهنجي جي الله خوش ڪندوئي الله خوش ڪندوئي ڇا ڪيان رنن کي جيڪا گهرون ڪاوڙي جنهن کي مسئلو ڇي مان ڇا مان چيو بوٽي پارلر کوليو آ ڇا پنهنجو تان مان ڏي ڪالهيون ٿيون ڪنديون اٿو چي مانجي اسڪن خراب شي وئي آ ڪا چوندي مانجا وار ٿا ڪرن پيا ڪا چوندي مانجو نڪ چٻو شي ويو آ مان چيو ڀائي مان ڇا ڪيان قلفي مهاڏو جيڪو توهان کي خدا ٺاهيو پر نه مان ڏي ڪال ڪنديون پوء مان به وري مان کي ته معني اهو آ ته ڳوٺ ۾ وري سلام دعا گهڻي آ نه مانجي ته پوء مان هر ڪنهن سان ڊاڪدرن سان پوليس وارن سان سڀني سان پوء معنيٰ جيڪو آ سو سلام دعا رکندي آ مان چيو هر ڪنهن جو ڪم آ پوء ٻڌائيندي آ مان هن کي مان چيو ادي توکي ڊاڪٽر کپي ته هي ڊاڪٽر سٺو ٿي ڇو ته مان پاڻ آزمائيندي آ نه پهريون ته انهن ماڻهن کي ائين هر ڪنهن جو نالو ٿوري وٺندي آ مان بس پوء انهي جي ڳالهه ڪنديسانو توهان کي به ڪو ڏندن ٻندن جو مسئلو هجي ته ليڊيز جيل جي سامهون ڊاڪٽر علي محمد راهوجو. توهان بس وڃوس ۽ توهان جو مسئلو حل شي ويندو. ٻيو خوش لڳا پيا آهيو ٽيٽو لڳا پيا آهيو نه ڪمينٽ ۾ ٻڌائجانء ته ماسي هاڻي ٿوري مٽجي وئي آهي ڏسو ٿا پيا بس سيارو اچي ٿو ته ٻوٿ ئي ڪارو ٿو شي پوي نه الله سو مان ڪريم ڌري پپي نه هڻندي آهي نه ڇا ڪيان خوش هجو شاد هجو آباد هجو مان صدقو.